مساء الخير عليكم، مرحبا بكم في قناتكم دزاير تي في وفي حصتكم ملح الدار. اليوم راح نقدم لكم دو بواسون. اليوم عندنا بواسون. البواسون هو اي نوع من البواسون يكون عندكم. اليوم راح نبريباريو اون بلونكيت. دابيتود نلقاو اون بلونكيت دو فو اللي هي في بارتي دو ريبرتوار اطباق التقليديه تاع فرنسا بيان سور gastronomie française. حنا اليوم راح on va changer le concept, on va faire préparer une blanquette de poisson. La blanquette de poisson اللي تقدروا تقدموها باي نوع تاع حوت اللي كيما تحبوه نتوما بيان سور. الميرلون، دوغاد، البروشي، لو، راسكاس. هنا عندي راسكاس اللي هو il est très bon en court bouillon. malheureusement حنا ناكلوه غير في لي بويابيس بيان سور، في لو ميلونج تاع لا بويابيس اللي هو عنده ذوق بنين وي تري بون في لا بريباراسيون تاع لي كور بويون. الكور بويون حنا دابيتود نستعملوا الميرلون، البروشي، اي نوع تاع الحوت اللي تقدروا عليه واللي تحبوه بيان سور تقدموه. لوبجيكتيف تاع بلونكيت دو بواسون، لوبجيكتيف تاع لو بلونكيت دو بواسون هو c'est une façon de préparer le poisson avec des légumes. C'est qu'on essaie d'intégrer les légumes et préparation, n'importe quelle préparation basique, c'est simple. لازم ندخلوا légumes, maximum de légumes, maximum de fruits. C'est pour éviter المشاكل, problème de santé bien sûr. اليوم راح نقدموا une blanquette de poisson. عندي de l'eau. نديرو عندي هنايا الماء اللي درت فيه دو بوفر نوار بيان سور. ندير ريسان تاع الحوت تاوعي. عندي لاغيت دو بواسون نقدر نديرها بيان سور. نقدر ندير اي حاجه اللي نحب نديرها. جو بروند فenouil بسباس نديرو هكذا كاريمون. عندي زروديه نقدر نديرها. بصل. Ça c'est pour préparer un fumé bien sûr اللي هو fumé اللي نحن نمرقو به. لا غوسيت تاع الفيمي chaque fond عنده ريغل تاعو bien sûr. حنا on essaie de donner le plus important باش ما نكومبليوكمش بزاف الحاله. Le plus important, facile à retenir, facile à préparer sans trop de cassement de tête. هنا عندي de l'eau légèrement safranée bien sûr فيهم شويه فلفل شويه زعفران. عندي البسباس اللي هو يمشي مليح مع الحوت. نقدر ندير ليطوال دو تير، نقدر ندير ان اونيون بيكي دو كلو دو جيروف، نقدر ندير اون كارو دو تان لوري، اي حاجه نقدروا نبارفيمي بها نبارفيمي. من بعد تولي سوا بالريسان سوا افيك لي زاري دو بواسون. نوليو الحوت تاعنا. الحوت تاعنا اللي راح يروح نسنجيوه بيان سور. سي لا بريباراسيون لازم يتسنجا. من بعد يروح بويلي، يروح في المقله. من بعد on va essayer de le déglacer. حنا ce qui est important, on va faire revenir les légumes مع البواسون. من بعد on va déglacer. Les blanquettes de poisson. Les blanquettes de poisson ولا في الكور بويون تقدروا كاين طريقه واحده اخرى مهمه اللي هو يقدموها. سي ان ريبرتوار كلاسيك فرونسي لو راسكاس au court bouillon. Le rascasse levé ou en filet, bien sûr, qui est très très difficile à lever. On doit faire très attention à l'épic تاع الراسكاس. من بعد نطيبوه في un court bouillon. Un court bouillon معناتها c'est un fumier de poisson قصير ويطيب dans un fait tout spécial. أو إلا ما عندكمش كاع on prépare un passoire ou un chinois ou non un passoire de préférence ونحطوه ولا carrément vous allez trouver des passoires اللي يجوا هكذا بالطول يدخل carrément في la chauffante. Vous déposez les filets, vous levez le rascasse en filet avec des légumes tournés bien sûr. تحطوهم يطيبوا تعاودوا تنحوهم. Vous les déposez في l'assiette avec du riz, du beurre. C'est extra pour la santé et pour tout bien sûr. نولي الحوت ديالنا. عندي شويه فرينه. قلت لكم انا هنا j'ai utilisé le rascasse. On peut utiliser le merlan, on peut utiliser
نوع واحد اخر من البواسون بيان سور. نديرو هكذا. ناخذ une pincette. نبدا ناسيزوني في البواسون ديالي. لي زيرب سبيسيال بواسون اللي تلقاهم يتباعوا بيان سور. لو بوافر بلون et le poivre noir. نحكموا الزيت. l'huile d'olive, l'huile de tournesol ونزيدوا زبدة. لو بور هو اللي حيمد لنا لا تمبيراتور اكزاكت تاع الويل تاعنا. الويل مازالها ما سخنتش مليح. عندنا لو فون تاعنا اللي راهو يطيب. لي ليغوم عندي دو لا كورجيت، قرعه، زروديه، طماطم، عندي بصل، عندي شامبينيون وعندي الثوم اللي نديرها كاريمون هكذا اون غوس. نروح البواسون تاعي سانجيتو منها بور بروتيجي لا شير ومنها pour avoir un peu plus de sauce et une belle couleur pour le poisson. نروحو غير حبة حبة باش on va pas essayer نطيحو لا température تاع لا بول تاعنا. Ça prend pas beaucoup de temps باش يطيب. C'est très bon, surtout pour les enfants et pour les adultes. نوليو الخضر تاعنا. عندي هنا دي شامبينيون، عندي نقوس داي نزيدها، عندي دي زونيون، بصل نقدروا نديروا البصل كبير او نديروه بصل صغير كيما نحبوا احنا على حسب الذوق تاعنا بيان سور. Quand la peau elle se commence à se rétrécir, الحوت يبدا يتقلص، c'est que la température تاع l'huile de friture تاعنا راهي مليحة. نديرو شوية بصل، نديرو شوية كورجيت، نقدروا مام نديرو دي ليغوم توني. الآن الحوت ديالي راهو شايب روحو سورتو مع لا فارين، ما نخاف منه، ما يتكسر ما ينضر. عندي فونوي نقطعوه صغير، لا تيج نخليوها بور لو ديكور بيان سور. Fenouil, كما يظهر لكم, on peut faire beaucoup de choses bien. On peut même utiliser, on fait une infusion le fenouil
avec de la carotte bien sûr اللي نكونوا سكرفجناها وحطيناها في الكونجيلاتور pendant un bon moment, une semaine, 10 jours نساوها إلا حبيتوا تنساوها. Vous faites une infusion, mélangez avec de l'amande, vous mixez. C'est bon pour la santé ou un goût meilleur. الآن الفيمي ديالي أو بدا يغلي. On écume toujours. Moi, je suis en train de faire de la louche au lieu d'utiliser les écumoires. نزيد شوية تاع الزبدة. Je vais essayer de mettre ça sur les 3 côtés. Parce que كي نبدا نمويي de préférence de ne pas ما نقعدش نهز فيه بزاف. كي نبدا نمرق automatiquement نخليه حتى وين la farine va faire son effet ويشد روحه. Il suffit que je mouille, je stoppe de secouer la poêle تاعي. نزيدو نكيميو شويه هذا. Et on mouille bien sûr. الآن إذا عندكم دي زاريت ولا راكو خايفين يكون عندكم شوك ولا حاجة تخافوا, autant utiliser un passoire ou les chinois de préférence. Les chinois maintenant ça coûte pas cher, ils sont disponibles. Un chinois il est utile في الدار. تحكموا الشينوا تبداو تفرغوا تصفيو به. Vous aurez moins de soucis et moins de casse-mon-tête. Voilà, notre blanquette de poisson على واجدة. الآن كاين طريقتين اللي تقدروا تستعملوا ديروهم. كاين الطريقة الأولى نخليوه يطيب كلش من بعد on va décompter le poisson. نحيو الحوت نحيو الخضر ونحطهم de côté. نحكموا شوية من الفيمي دو بواسون تاعنا من لو جو دو كويسون تاعنا نخلطوا له شوية لا كريم فريش شويه قشده. من بعد نعاودوا نرجعوا البواسون تاعنا يطيب pour le blanchir en quelque sorte. او كاينه طريقه اسهل et la plus simple, on porte ça à ébullition نخليوه يغلي le liquide ينقص. Il faut faire attention à l'assaisonnement. عندنا beaucoup plus de légumes mais la quantité تاع sel, il faut faire très attention parce que le poisson il faut pas qu'il soit salé. اولا c'est un produit noble, il coûte cher bien sûr, il ne faut pas l'oublier. Et la préparation diallo, il faut aller juste ce qu'il faut. Même vous pouvez additionner la crème زيدوها en dernier qui ينقص le maximum تاع le liquide ou carrément تنحيو كلش تحطوه في طبق un jus de citron ولا de l'huile d'olive كيما تقدروا تكونسوميوه سخون كيما تقدروا تكونسوميوه بارد. كاينه الطريقه الثالثه اللي هي مليحه وجون سوي سور سيتاكو تعجبكم. تنحيو بور دي زونفون اللي ما يحبوش يشوفوا لو بواسون صوص ولا لي زادولت اللي ما يحبوش يشوفوا لو بواسون صوص. نخليوه كي يطيب نحيوه كاع. اون فا لي غوتي لو ليكيد اللي راهو هنا نزيدوا عليه دو لا كريم اي دو ري الروز. نديرو ان ري بيلاف تاعنا نطيبوه لهنا. اون فا présenter notre poisson avec la mirepoix de légumes et du riz, une boule de riz à côté اللي عندها le parfum تاع le poisson تاعنا اللي تكون عندها البنه تاع الخضر وبنه تاع حوت et c'est très bon pour la santé. انا ما بقى لي غير نقول لكم نعطيكم موعد بعد قليل لو طون لي ديباراسي تو سا ونخليو لا بلونكيت تاعنا كيما قلت لكم لا بلونكيت 3 choix 3 recettes différentes même ingrédients. نعاودوا نذكركم من بعد لو طون لي ديباراسيو كاع نقدموا نشوفوا الديسير تاعنا تاع اليوم التحليه تاعنا تاع اليوم. اتو سويت.
بعد ما خلينا لو بلا تاعنا يميجوتي غير بالعقل لا بلونكيت دو بواسون نروحوا للتحليه. الديسير تاعنا تاع اليوم، الديسير سي ان غاتو او شوكولا اللي هو الناس يعرفوه بار لو نون لو فوندون، مي هو سي ان ميكوي، اون ابل سا ان مويلو ولا ان ميكوي معناتها نص طياب. لا روسيت تاع لو ميكوي تاعنا انا سمحوا لي نعطيكم مقادير شويه كبار، مي من بعد تشوفوا المقادير juste après la préparation bien sûr. Le plus important c'est que du chocolat noir اللي هو يكون le taux de cacao عالي bien sûr. كاين le chocolat de l'importation وعندنا le chocolat local تاعنا le chocolat noir il est quand même de bonne qualité. نسحقوا البيض، هو لاستيس سي بريباري اون جينواز. واش نديرو؟ نحكموا البيض مع السكر، اون فا فير بلونشير لي زو، نضربوهم مليح حتى يوليو موس. نحكموا لو شوكولا ندوبوه افيك دو بور بيان سور. من بعد نحكموا البيض مع السكر يدور، لو شوكولا افيك دو بور. لو طون اللي يدوب لو شوكولا اون لو ريزيرف دو كوتي، نخلطوه شويه. من بعد on va mélanger les deux. كاينه حاجه واحده اخرى نديروها، au lieu de mettre la farine راح نديرها en dernier ونخلطو carrément avec une maryse bien sûr ولا une spatule. La quantité, généralement on travaille avec une grande quantité, on a pris un mauvais pli. La quantité, la recette exacte elle dit pour 1 kg 200 de beurre, on n'est pas obligé d'utiliser le beurre à 100%. Quand la margarine mélangée avec le beurre, 1 kg 200 de beurre pour 3 kg de chocolat, 800 g de farine, 600 g de sucre et 30 حبة بيض. معناتها une génoise additionnée avec du chocolat. Pour 3 kg de chocolat, 30 tablettes, chaque tablette elle pèse environ 100 g. الآن نبداو المويلو تاعنا. عندي 6 حبات أو 7 حبات بيض نديرهم. On peut utiliser de la vanille. كيما نقدروا on peut utiliser n'importe quel zeste d'orange ولا carrément des fruits confits اللي نديروهم داخل المويلو تاعنا. Sinon, si on veut renforcer le goût، كاينه حاجة مليحة اللي نستعملوها احنا بزاف لي موسو الشوكولا تاعنا، mettre du café soluble. Du café soluble نديروه pour donner le goût amer et renforcer le goût chocolat bien sûr. Le moelleux ou bien le mi-cuit, on le sert avec une glace. On le sert avec une glace, de préférence la glace vanille ou là carrément glace monte. عندي حوالي عندي 7 حبات بيض، نخلطهم شويه، une pincée de sel، من بعد نرمي السكر.
الطبق تاعنا تاع بلونكيت دو بواسون وطابت نحطوها de côté. Ce qui est important, لازم نقولها لكم, c'est que le chocolat c'est un détecteur d'odeur. معناتها كي تخدموا le chocolat, il faut pas que تكون une autre odeur واحدة أخرى parce que il détecte les odeurs. هنا le chocolat ديالي راه بدا يذوب. Là je vais remettre le batteur تاعي. الآن كيما راكم تشوفوا البيض تاعي جي بلونشي لي زو افيك دو سكر درت اون بانسي دو سيل نقدروا نديروا دو لا فاني سينون اون بو غاردي لو غو شوكولا لو شوكولا تاعي راهو داب خليته برد شويه بيان سور لا جو في فير اتونسيون باش ما نطيبش لي زو تاعي الآن راح ندير رفاعين ونخلط غير بالعقل. Voilà. De préférence نكملوها avec un fouet. المويلو تاعي وجد عندنا دي رامكان اللي نلقاوهم سي دي رامكان تاع لا كريم رونفيرسي ولا كاريمون فو بوفي utiliser les barquettes à emporter ولا كاريمون les moules beurrés légèrement beurrés 200 degrés préchauffés 15-20 minutes 30 minutes. Le plus important c'est كهضرنا une fois على le passage تاع السخانه تاع كيفاه يطيب لا جينواز c'est le passage يجي en forme de cercle. معناتها quand vous commencez تشوفوا باللي لا كوش بدات تصغر بدات تطيب sur les bords la génoise بدات commence à former une croûte معناتها la cuisson elle est exacte. حنا qu'est-ce qu'on fait généralement نحوهم الفوق généralement c'est 4 minutes entre 3 et 5 minutes نحوهم الفوق
وعندنا ان اسباس وين سخون يكمل لا كويسون تاعو تماك. مي نتوما تقدروا لو طون اللي تلحق لا جينوز كومونس ا سو فورمي sur les côtés بدات le chocolat يبدا يطيب complètement, vous stoppez تنحوهم, vous le démoulez aussitôt, vous le servez avec une glace ou là carrément avec un petit peu de sucre glace et vous le servez هكذا. Le plus important c'est que يرتاح pendant une demi-heure au frais, le temps où la pâte se repose. من بعد نعمروهم dans des ramequins ولا نعمروهم dans des boîtes هكذايا, des trucs en aluminium, خبوهم au frais. Vous pouvez le conserver jusqu'à 60 jours, bien sûr. On peut le congeler, ouais, le congélateur avec une date tictée. Une date, on le congélateur ou la quantité اللي نسحقوها. Il suffit qu'une décongéloire ما نعاودوش نرجعوه, معناتها يطيب, اللي نخرجوه يعاود يطيب. Sinon, vous pouvez le préserver هكذايا avec un papier film. À chaque fois que vous avez besoin de manger un moellé ou là, un mi-cuit, vous le mettez au four carrément. نعطيكم موعد بعد قليل لو طون لا باط سو روبوز ونطيبوهم وتشوفوا كيف نقدموهم. ا تو سويت. بعد ما الاطباق تاعنا وجدوا ديسير et la blanquette de poisson, qui m'a dit 3 méthodes différentes. Soit نطيبوهم نحوهم نبعتوهم ناشفين نديروا الروز يطيب في لاكريم هذيك و le fumé de poisson. Soit carrément on va les égoutter نحطوهم avec un riz مفور carrément, c'est diététique. Soit un riz façon risotto, soit نخليوه carrément هكذا ونديروا des légumes tournés tels que la pomme de terre et la carotte. Le moelleux, la cuisson diallo, la croûte elle commence à se former sur les bords. Si vous voyez, si vous pouvez voir au niveau de la caméra, vous allez trouver qu'il est toujours moelleux. Moelleux, معناتها مكوي, on a. Et puis, avec deux boissons إنتاج وطني اللي نحبوها بزاف. كاين حاجة je voulais préciser une chose, c'est que نهديو هذا le moelleux لزميلنا اللي عزيز علينا بزاف, الانجينيور دو سون اللي هو اليوم عيد ميلاده. نقول له كل عام وانت بخير وان شاء الله بالف خير انت وعائله تاعك. كتر خيركم, يعطيكم الصحه. نتلاقاو ان شاء الله في حصه قادمه باذن الله. السلام عليكم.